شڪارپور جي پوليس لائين ۾ گهرو وزير آء جي سنڌ آڏو 72 ڏوهارين هٿيار ڦٽا ڪري گرفتاري پيش ڪري ڇڏي آهي. شڪارپور جي پوليس لائين گرائونڊ تي منعقد ڪيل ڏوهاري سرينڊر تقريب ۾ گهرو وزير Zia ul Hassan Lanjar, M P A Sardar Mir Mehboob Ali Khan Bijarani, M N A Shahryar Mahar, Babul Bhayo, Abid Hussain Bhayo, Imtiaz Ahmed Shaikh, doctor Muhammad Ibrahim Jatoi, Sardar Tayo Khan Tegani, Zulfiqar Kumario, Gul Muhammad Jakhrani, M P A Muhammad Arif Mahar, D I G Larkana Nasir Aftab Pathan, S S P Shikarpur Shahzeb Chachar, S S P Jacobabad Kaleem Imam, S S P Kashmore Kandhkot Muhammad Murad Ghanghro, S S P Sukkur Azhar Mughal, S S P Larkana Ahmed Faisal, D G rangers Sindh سميت مختلف آفيسرز شرڪت ڪئي. تقريب ۾ ڪچي جي 72 ڏوهارين کي پيش ڪيو ويو. جن مان 30 ڏوهارين مٿان مجموعي طور 7 ڪروڙ 65 لک رپيا انعام رکيل آهن. پيش پيل ڏوهارين ۾ تيغاڻي، بڊاڻي، سبزوئي ڏوهاري گروپن جا 72 ڏوهاري شامل آهن. تقريب ۾ صوبائي گهرو وزير Zia ul Hassan Lanjar, I G Sindh Ghulam Nabi Memon, D G rangers, sector commander, D I G Larkana Nasir Aftab Pathan, S S P Shikarpur Shahzeb Chachar, S S P Kashmore Kandhkot Muhammad Murad Ghanghro, S S P Jacobabad سميت مختلف آفيسر ۽ اهلڪار پڻ موجود هئا. هٿيار ڦٽو ڪندڙ ڏوهارين ۾ ياسين تيغاڻي، شهداد تيغاڻي، معشوق علي تيغاڻي، جان محمد تيغاڻي، جمال الدين تيغاڻي، عبداللطيف تيغاڻي، علي مراد سبزوئي، ستار سبزوئي، نادر بنگلاڻي، عبدالعزيز بنگلاڻي، حميد چولياڻي، ڀورل سبزوئي، نياز عرف بابن سبزوئي، حضور بخش تيغاڻي، ستار، اربيلو، گلشير، سونارو تيغاڻي، مختيار تيغاڻي، باسط سبزوئي، پير بخش تيغاڻي، يعقوب سبزوئي، خدا بخش تيغاڻي، شاهمير تيغاڻي، ڪرم الله تيغاڻي، لال بخش تيغاڻي، شبير سبزوئي، واحد تيغاڻي، سکيو تيغاڻي، نورو تيغاڻي، يونس تيغاڻي، سراج سبزوئي، هيرو، بخت الله سبزوئي، تاجن تيغاڻي، نور محمد، مجيد تيغاڻي، فريد تيغاڻي، بگن تيغاڻي، گلزار تيغاڻي، غازي تيغاڻي، ڪرم الله تيغاڻي، نور حسن، امداد، ڀلڙ تيغاڻي، نواز بنگلاڻي، علي جان تيغاڻي، نورالدين تيغاڻي، الله وسايو تيغاڻي شامل آهن. شڪارپور پوليس جو ڪچي واري علائقي ۾ گذريل ستن سالن کان آپريشن هلندڙ آهي. ڪئميرا مين ٽيم سان گڏ Javed Usman Bijrani, G T N news, Shikarpur.